اللهم صل على روح محمد في الأرواح وعلى جسد محمد في الأجساد وعلى قلب محمد في القلوب وعلى قبر محمد في القبور بذكر شهر چبینی در خروشست ولدان دری منع کے گوشست نہ بلبل بر گلش تسبیح کانست کہ ہر کرے بتسبیحش زبانست مومن ذکر خدا بسیار گو یاد او کن یاد او کن یاد او